بالشر والخير فتنة. الذين صبروا على ربهم يتوكلون. راجي ربي سبحانه وتعالى. كبايا دعاء ندعو يجي. نم ندعو نجرا. دعاء كدعو نغرت ربي سبحانه وتعالى نرم مرتيسي. ولكن دعوتي نتي دعوك أم ندعو أكامي. جرخين. ونبلوكم بالشر والخير فتنة يا ربي سبحانه وتعالى ونبلوكم بالشر والخير اسم مكر شر نس خير نس دوبا أكم رسول الله صلى الله عليه وسلم أكثروا من هذه من اللذات أكثروا ذكر هذه من اللذات هد ميسا هاجي دو أغرتين مي أمورتو جيل amma gartee namni biyyarra Itoophiyaa irraa ka'ee Keeniyaa dhufe asitti du'uun fedhu awwaan ifeen asitti du'uun maali fennaan hayi oo rabbiin asinna hin fudhatin asirratti nan fudhatu boona asitti jenna ganda keessa akkasuma ammoo kutti narrattuu isaa buun qabu jaa inni isaa baa'u dha'u jira bara asinna fudhachuu dhiisi hangaa Nairobii taa'ee amma kurnan kana narratti isaa buun qabu katti ayya julalbe ayya kanaba reporti ayya jamu malitun takka narati jabin lama asinnam fudatin sibega dalaga tan nam to kombe aranta no bele sekhen ya rabbi rahmat agodu amin bele sekhen ya kana rabbi jannata na kana amin qabri isa rawdatun min riyadil janna rabbi agodu amin ya rabbi qabri isa rawdatun min riyadil janna agodu amin ya rabbi al an yusal je rasulullah sallallahu alaihi wasallam alai ammani gafata je garte ربي أسمع تشيسو. آمين. ربي قرتي لا إله ربي قرتي. وان سدين سلا قافة ربي أفانا خير. آمين. ربك وما دينك وما نبيك سدين تنا ربي أفانا خير. آمين. أبلي سخين يا ربي أرار مفر. آمين. أبى يا أبلي ينكي يا. أبلي سخين يا خلاني بينا. ركوب سته بيا دك إيه. بيا تقرتي أوبراسونه تهه. كفى عمل لما أستاء. كيف مقصود؟ عمل لما إيجا قرتي توب يا دوفى عمل لما تايم. عمل لما تايم. الرب ليس غير يقوم في تاته في لايتي يقعد في لايتي تم يقعد تكنادا يقعد في لايتي تم تدربه تغرات خراب بي دربه وبلي ينكي يا 2003 2002 نما غرتي نما خي نيا خورمو خفلايتي مباتي في غنما ديمو ديمو بورو غنما بيف ديمو ديمو خيني اسري روين كيساباتي جيت وبلي سخيني ورقاس غيلتي filaayitii illee baatee fechuu dhagee dubbii san dhugaa haa ilaalaa buleeyyam laan nuti hamileen teenya dheertu dhugaa hamileen teenya yoo dheeratte akka isiin dheeratteen kunne waan gootu salaata keen dhiisin ni duutaatti hin qophaa'u istaandibaayi ta'e sigalee ibaadaa ta'e goote rabbi hojii hariiroo ta'e yoo tolchite yaa jara keenya yaa dargaggeessa keenya يا أمة خير يا نمو منا بكيوني منا يا أبو أمري صلاة الصلاة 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 وما ملكت إيمانكم يا رسول الله صلى الله عليه وسلم قاف سخرات الموت قرتي والله رقدان كينك أبريتنا نمني قرتي أسفين نشوفتي خغري حقول الله رفجرا صلاة ملي خغري خصلاة أن أباوي رفجرا نمو خير يا رب هيا نتي ميك كل لا قرتي حياة البرزخ ترى رفوفينا بر نمني كل دوئة ويتجان ganda tokko irraa ganda tokko jijjiiramuu qofa duuda abbaa keenyaa irraa rabbiin subhaanahu wataala yakhruju min bayni sulbi wataraayib jee rabbal izzati waljalaal isinii kun sigalee falyanduri linsaanu mimma khuliqa sa ilmi namaa kun waan irraa uumame maal laal khuliqa mimmaa indaafiq jee bishaan utaalu irraa uumame bishaan duuda abbaatiifi irraa bahuufi qomalameen gartee haadha irraa bahu kana achirraa bahee eeysa dhufe gadaameeysa haadhaa dhufe bishaan kun achirraa hoo baatisa galachi taa'ee duniyaa dhufe gadaameeysaa gara haadhaa keessatti baatisa gal gara haadha teenyaa hoyita teenyu obboleessu afaanii nyaanne sagaraa nurraa bee hinjirtu tuubboo haadhaatiin nyaata sanuu dhiiga gartee heeyidii sani qad godhee rabbiin nyaatachi godheef gizee inni gabbee harma godheef achirraa afaan sii kaayanii gartee nyaachuu eegalte ijjite gurri kee wanni kee cufti eega ati duniyaarra gad dhufte waa sirra katabamuu eegala ijjiti arguu eegalti duniyaa tanarra dhufte ni nyaattani dhuyta eegasiyoo hayaatul barzakhi deemta qabrii tana dhufta obboleeyyan keenya
أتيه هو يتدو ت مكاهي تسيامن ميتا فدا هو جنازة سام فدا ديتني ميتا ديتني فدا أولا مكادو يتا تكادا جيزني ما مكادون وبلين كينيا والله الرغدة دبي سلاتها ترسولي صلوات ربي السلام عليه حافظوا يا ربي سبحانه وتعالى حافظوا على الصلوات وصلاة الوسطى وقوموا لله قانتين صلاتها خنتيس موترها يودمت مخينا يودمت بك أزانا نتي دابردو صلاة أتيهن يوكو باواتات صلاة خي صلاة أما أمت نين دعا يوتيمت والله حرام نمان جاتو نمان زلمتو نمان ميتو نين دعا يادا يوهان مو إبليس أفه هاي واتي غنا واتي غنا غنا كنا را ديتا غنا كنا را ديتا سيقال أجلت يا مو كان سري دليدي عند غازا ديتا كسين جابر عند غازا ديتا سري دليدي أجل مودة بيريدي تاما كودا جافوتي سيقال أجل دلوم تيس مسجد تكو جارتي چما تصبيرو يتا جالا لار غارانتي سيقا مامين لار خطبا ايني سيقورو لار إبليس جي چو خطر سي أما صدومي ماتي أما صدومي وجنني أتي أما أما صدومي مي هاي رسول الله صلى الله عليه وسلم جي ومن اللي يغير تي عمري أما جاتا مي ثروة تل جدو مي أما تصدومي مي جاتا مو تهيسا واجنو قال كله سي وجي قرارا تلي وجي قوتا بر سيقال صدومي قبضا مو قبض نين قبض سي ديمي سافي بر كيسا ديمي تاف صدومي قبضا مي قاو عم فيتي قو دخاتو بر دي دلو مو ديم تو أس ديمي تي توبتا كلها سي وفو ديمني إذا ربي كل أنو نوفين. آمين. هو بليس خير جهان ربي جنات أنا كن. آمين. يا أبو ورساني شوف لربي أصبر. آمين. هذا اللي ربي أصبر. آمين. أهلي إسا شوف ربي أصبر. آمين. بنتو ندو نمانيا غرانا نمانيا تي خربيسي خيتو كوخ أتي قد دفته خربيسي كرته أتي قد دفته غرغرة شوديم. مخيران دويته أجيفته كم مخيران دويته أجيفته خوته مالك اللي رامفرن. أي لا كسرنا الجيش مخادي، أسرت خا، مخيران سدوي تي أجيف تي أمته، إذا قال تي أني جاني بختي تي، قال تي نيان، إيجا، إذا الأبليان ك نما خي نجانا، خامك كورشاني دو، خامك ديدا ميشاني دو، خامك صدمي دو، كرتم تي، مال تي، لا كبوني كرتم تي ثكين جرت، أما أبلي سخي نجا كبي، نوانجا خنا خيسا، الله أعلم ربي أبي خصومنا كرتي أسقيو، هل كل ليلة القدري وني جوسي دوارت. وبليان كي هل كل ليله القدر دي وني جفدبرت ابلو وقو سومنا برا سومنا دوفني سومنا يسومن اكسير رخا كوني موني سومن تي غودا ليله القدر يا الكنس سنغرتي باجت خيني خامت ابا ابو ربي سومنا لله ربي ورب امين يا مور توبتي غرتي ستاند باي تي ربي نو اغوت امين ورقو باوي غرتي وار ربي نفدو دلو ربي امين يا درك غيس خيني ربي سناول كي امين يا بو درك غيس عباده ربي سناول امين درك غيس صلاه مسجد ملين بين ربي سناول امين ابو درك غيس اجي ساغر مو مسجد قلبي انسا مسجد اونني انسا مسجد ميلي سا مسجد ملين بين ربي سناول امين يا ربي غرتي عباده غرتن روالاف امين ابو دو بر ديبنا علي سا ربي اغر سب آمين سايبان سال ربي اصبر آمين هذا سال ربي اصبر آمين ورساني شوف الرئيس به شوف غير ربي اصبر آمين بوليس خير ربي جنات نو قال لي آمين ربي نو عامل كيس آمين السلام عليكم آمين انا وانت كتدام يو غيرتي نملك اراقه بوجرات